مارا گوادر ءِ سستا بازار ءِ بابت ءَ اپڈیٹ دیگ ءِ واستہ لائن ءِ سرا جوائن کتا گوادر ءِ رپورٹر شریف ابراہیم ءَ۔ جی شریف، کمو مارا تفصیلات بدے کہ کوئٹہ ءَ ما گندگے کہ جو ڈنی نہادیاں آ اودا چہ گران رسگے سستا بازار ءَ، گوادر ءَ چی صورتحال ایں؟ گوادر شہر ءَ اشیاء خوردنوش چیز گوں آسمان ءَ گپایاں۔ ادا رمضان ءِ ماہ ءَ چیزانی قیمت سک بڑتگ، گریبیں مردمانی دسترس ءَ چہ ڈن انت۔ بلے ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ چہ گوادر ءِ سستا بازارے گوں شامیانہ ءَ گوں سمبہینتگ، بلے سستا بازار ءَ نہ اشیاء خوردنوش چیز دست کپی، نہ کہ سبزی، پھل فروٹ۔ دکاندار و ریڑی بان منمانی ءَ گوں چیزاں بہا کنگایاں۔ مروچی اگاں ما بچاریں کیتگے 1 کلوے 100 کلدار ءَ بہا کنگ بیگا انت، بلے آ بھی بغیر چیک کنگ ءَ، چاہے کیتگ تہا خراب بہ بیت یا کہ اسپید بہ بیت۔ بلے پرائس کنٹرول کمیٹی کہ آئی ءِ یک بلائیں رولے، آ چہ منظر ءَ گندگ بیگا نہ انت، نہ ادا چیکنگ بیگا انت، نہ کہ چیزانی سرا کنٹرول کنگ بیگا انت۔ جی۔ جی۔ گڑا یوٹیلیٹی سٹورز ءِ چی صورتحال ایں؟ آودا بھی مہلوک ءَ سامان نہ رسگے؟ جی، یوٹیلیٹی اسٹور ءَ مزنیں چیز، بازیں چیز تو دست کپگا انت، بلے گپ اش انت کہ گریب ءِ دسترس ءَ چہ باز ڈن انت۔ روگن بہ بیت، تیل بہ بیت یا کہ دگہ دان بہ بیت، آ استیں قیمت آیانی باز ودتگاں، باز مہنگا بیتگاں۔ تو آیانی گوشگ انت چیز ہمانگو چہ مہنگا مارا پیداک انت، لہذا ما اے چیزاں ما ادا مہنگا بہا کنگا ایں۔ جی۔ شریف، انچو ما اش کنگے کہ وزیر اعلیٰ ءِ نیمگا چہ گوشگ بوتگ کہ سستا آٹا جو مہم ساری ءَ بوتگ، انیشیٹو، آ بھی کنٹینیو کنگ بہ بیت۔ گوادر ءَ چوشی کوئی یونٹس جوڑ کنگ بوتگ ءَ ہمودا کہ سستا آٹا رسگے؟ جی نا، گوادر ءَ تنی وہدی ہچ وڑیں چیزے بندات کنگ انگا نہ بوتگ گوادر ءَ۔ جی، باز باز منتوار۔ شریف ابراہیم، رپورٹر گوادر، مارا تفصیلات دئیگ ءَ بوتگ۔ گوادر ءِ بابت ءَ آئی مارا سرپدی دئیگ ءَ بوتگ کہ اودا بالکل ٹینٹ سمبھائینگ بوتگاں، سستا بازار جنگ بوتگ، بلے اودا سامان نیست ءَ، مہلوک ءَ ہما ڈن ءَ چی سامان گرگ کپگ ءَ ایں اور ہما ٹیلہ والا، ہما دکاندار، ہما وتی ریٹسانی حساب ءَ، جبکہ پرائس کنٹرول کمیٹی ہم منظر ءَ چہ غائب ایں۔ ادا حال ءَ دیما بریں۔